Voyons, monsieur, c'est la première fois que je vous vois dans cet état. Vous avez trop bu et je ne vous sers plus. Comment? Vous avez trop bu et vous cherchez encore à boire? Tu ne sais pas pourquoi je cherche à boire. S'il reçoit de ma refuse, نعم زمان سكر لما نورد في مضارع صغري t'as pas compris madame. Je ne comprends pas ce que vous dites. En tout cas, vous chantez bien, mais quand même. Ah, madame, ولاش quand même. نك ماتشين ذمين باشك نايد وصيغة زيشنين اللي يغذو فهيم قبل تلدي ضيمي ما يزري يغذى شو ديني ما سورة وغلى غذى بهيم خاصة دار نقيم ورزري يغذى شو يتبغي انكر انكر انفرا madame, encore un verre. Ah non, ça suffit pour aujourd'hui. Rien qu'un verre. Non, non, non. D'ailleurs, le règlement l'interdit. Yeah, madame, encore un verre. Si le roche le pire et le beau pire me jazan, houdini, ya kham. كومبينين ياكلي زفير شا كان سامانير مذنك غضل اندفى اللي طلام غضل نجدك خمير سامسني يا غفير توسا توسا كوز دم افام نازل مع حميد اروح اتزوج يونس قواز اتزوج ضرايج نغاي اما شي السكر على السقم ذا الشغالي ام شو السكر ضران حميد اجمع نغاك شي دي صارنا تبرافين ني مبغا كذور قواليو مكولي ذي سنة انت تيالا ذي غادي قرما ما حصل يوايض انا كي ذيك داين ايه بركك الشراب ما الا كرا نصواب باش كنا نمسفام وقي ما تي شغل نلعب ينسخ ذي الكتاب قول ذي الدين ذي الحرام مولاش تروي ذي العتاب خاص هذ الحباب اك جند كير نطلام كيف كرباف شاذا كنت في كرب